بڑی مہربانی۔ مومن سبھے خوشیاں مناؤ، میلاد والی عید آ ڳئی۔ اللہ راضی تھیوے۔ مومن سبھے خوشیاں مناؤ، میلاد والی عید آ ڳئی۔ مومن سبھے خوشیاں مناؤ، میلاد والی عید آ ڳئی۔ خوشیاں مناؤ، گھر نوں سجاؤ۔ مل کے۔ خوشیاں مناؤ، گھر نوں سجاؤ، میلاد والی عید آ۔ مومن سبھے خوشیاں مناؤ، میلاد والی عید آ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ زندہ باد۔ میلاد دا ݙینہوار آئے، کعبے تے رب جھنڈے لوائے۔ اللہ راضی تھیوے۔ اے جتنے میݙے بھائی ہن، ایویں تھوڑے تھوڑے اراں کھسکو۔ اے سرکݨا ای سنت طریقہ ہے۔ تھوڑے تھوڑے اراں سرکدے آؤ، اٹھو نہیں، ایویں نال نال ایویں تھوڑے تھوڑے تھیندے ہو تاکہ آوݨ والے سڄݨاں کوں جگہ مل پوے۔ سیکورٹی دا مسئلہ ہے، انتظام دا مسئلہ ہے، بڑا سوہݨا انتظام ہے۔ چار دیواری دے اندر تساں محفوظ ہیوے، اللہ دے حکم نال اللہ تہاݙی حفاظت کریسی۔ زور نال آکھو۔ میلاد دا ݙینہوار آئے، کعبے تے رب جھنڈے لوائے۔ کئی سر پھرے آہدن، سنی لوگ ایویں جھنڈیاں لیندن، چراغاں کریندن، دیگاں پکیندن، جلسے جلوس بݨیندن، پیسہ ضائع کریندن۔ میں آکھے توں جو میݙے قاری صاحب دے ٻکے پوویں، میݙے سردار صاحب دے ٻکے پوویں، میݙے خان صاحب دے ٻکے پوویں، چوہدری مقبول دے ٻکے پوویں، میں تاں تیکوں اجازت نہ ݙیساں، میں تاں تیݙی ڳچی تے گوݙا چا رکھساں۔ علمی خیانت میں نہ کرݨ ݙیساں۔ زوردار۔ ٻکے پووݨے تے بے نیاز دے ٻکے پئے ونڄ، جئیں جھنڈے لوائے۔ جھنڈے لاوے چوہدری مقبول، جھنڈے لاوے خان ناصر خان، جھنڈے لاوے میلاد کمیٹی والے، مرچاں لاون اے، چراغاں کرن اے، ہتھ ملے میاں جی۔ ایں کولوں وݙا بدنصیب ٻیا کون ہوسی؟ اللہ تے اللہ دے حبیب دے ذکر دے علاوہ ٻیا کیڑھا ذکر وݙا ہے؟ توجہ ہے۔ میلاد دا ݙینہوار آئے، کعبے تے رب جھنڈے لوائے۔ سنی تساں جھنڈیاں اے لؤ، میلاد والی عید آ۔ سنی تساں جھنڈیاں اے لؤ، میلاد والی عید آ۔ اچی آکھو نا سبحان۔ انہاں آکھے میلاد دا ثبوت ہی کائے نہیں۔ اے چوک دے چندر کوں قرآن اچ ثبوت نظر نہیں آیا۔ آ میݙا سردار، بے نیاز دا اعلان، اللہ دے پاک کلام دی منظر کشی۔ قاری محمد عبدالرحمن نقشبندی گجراتی اپݨے سڄݨاں تے پیر بھائیاں نوں پڑھ کے سݨیندا۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ ایکوں تہاݙے تے بڑا چنڳا ہے، اڳے تے ہک دفعہ اللہ کریجے تے 12 دفعہ آہدا ہے۔ اڄ ہی آوازاں کھول ݙے تے لہراں بہراں۔ توجہ ہے۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا۔ اے سرکار دا میلاد، قد جاءكم من الله نور وكتاب مبين۔ اے سرکار دا میلاد، قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا۔ اللہ اللہ تہاݙی خضر نما بݨاوے، میں بڑا خوش ہاں۔ ایویں نوجوان ایں پاسے سارے آ ونڄن نا سئیں، اللہ گواہ ہے دنیا تے برائی مک ویسی۔ ذرا زور دا آکھو۔ اللہ راضی تھی، اے وی سرکار دا میلاد ہے۔ فرمایا، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ آہدن سنی قرآن نہیں پڑھدے۔ اگر سنی قرآن نہیں پڑھدے تے کائنات دی پڑھدی کوئی نہیں۔ تاجدار گولڑہ دا، تہاݙا پیر ہے یا ساݙا؟ کوٹ دا گھوٹ، شہنشاہ تونسہ، لجپال پیر سواگ، ایہو جیہا ہک پیر تے ݙکھا چا۔ توجہ ہے؟ اللہ گواہ ہے، دنیا تے قرآن پڑھݨے، ونڄ ݙیکھو روضے تے قرآن پاک پڑھیندا پئی۔ فرمایا، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم۔ ٹھردے ٻیٹھے ہو؟ اللہ راضی تھی، اے وی حضور دا میلاد ہے۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ پڑھیا قرآن تے پتہ لڳیا، انگوٹھے ٹیک کوں بھلا کیا پتہ، اے چوک دے چندر کوں بھلا کیا پتہ۔ جیکوں ݙوجھی دفعہ گھروں بھاڄی نہیں ملدی، او آہدے نبی ساݙی کار ہے۔ اٹھݨ ساݙی کار، ٻہݨ ساݙی کار، شادی ساݙی کار، غمی ساݙی کار، ݙیوݨ گھنݨ ساݙی کار۔ او میں کہ ٻڈ مریں شالا، ایں تیݙی کار کوں بھا لڳے، کیڑھی شے نبی نال ملدی؟ تیݙی رلدی کیڑھی شے نبی نال؟ اڄ ہاڑ نہیں لڳا، ساوݨ نہیں لڳا۔ میاں جیا، ایہو اتلا بٹݨ کھول چا، رازاں دی صندوق کوں آکھ میکوں سنگھ۔ جیڑھی تھاپی نال کپڑے دھوندی ہے، ݙو نہ گھتے تے گجراتی نہ آکھ۔ ذرا زور دا آکھ۔ چھکیا۔ میرے پاک نبی دا پاک پسینہ مدینے دے لوگ تبرکاً شادیاں واسطے گھن ویندے ہن۔ عنبر کولوں ودھ، کستوری کولوں ودھ، دنیا جہان دی کوئی پرفیوم میرے آقا دے پاک پسینے دا مقابلہ نہیں کر سکدی۔ تیݙی کیڑھی شے؟ ذرا زور دا آکھو۔ میلاد دا دیواریا اے، کعبے تے رب جھنڈے لوائے۔ سنی تساں جھنڈیاں اے لو، میلاد والی عید آ ڳئی۔ سنی تساں جھنڈیاں اے لو، میلاد والی۔ اساں حضور دا میلاد منیندے ہیں۔ میلاد مناوݨ والا بہشتی، میلاد اچ آوݨ والا بہشتی۔ جئیں حضور دے میلاد دی خوشخبری ݙتی ہے، اڳلے خوش تھی کے قبول کیتی ہے۔ نعرہ تکبیر، نعرہ فخر پاکستان قبلہ قاری محمد عمر صاحب سعیدی، خضر دی عمراں ہووے شالا انہاں جواناں دی۔ زور دا آکھو آمین۔ میں اجازت سرکار، اللہ سلامت رکھے، کمال مہربانی، کمال شفقت۔ اساں حضور دا میلاد منیندے ہیں، میلاد دے آخر اچ حسب توفیق لنگر چلیندے ہیں۔ اللہ فرمیندے، تساں تے پکے بہشتی ہوئے، میݙی سنت ادا کیتی وے۔ میں حضور دا میلاد منائے، میں وی لنگر تقسیم۔ اللہ، تساں کیڑھا لنگر تقسیم کیتے؟ اللہ فرمیندے، میں جبریل کوں حکم کیتے، جبریل، دھرتی تے اعلان کر، جتنی مستورات حمل نال ہن، نبی دے میلاد دا صدقہ، نبی دی آمد دا صدقہ، ہر بی بی کوں میں بیٹا عطا فرما۔ زور دا آکھو۔ میں تے کراچی کولوں کشمیر تک اعلان ودا کرینداں، صدقہ سئیں دے میلاد دا۔ اچی آکھو نا، سبحان اللہ۔ صدقہ سئیں دے میلاد دا، ونڈے ڳئے ٻچڑے خدا۔ صدقہ سئیں دے میلاد دا، سنی تساں لنگر ونڈاؤ میلاد والی عید۔ اگر ایکوں میں پڑھی رکھاں، وقت درکار ہے۔ میں ایویں فرمائشاں چند ہن، میݙے چوہدری مقبول صاحب انہیں حکم فرمائے، میݙے کن چ آ ڳئے۔ اوہے تھوڑے تھوڑے میں ایویں سیمپل چا پیش کراں، وت مہماناں کوں ٹائم ݙیوں۔ توجہ ہے؟ رب اکبر بھیڄا نور انور۔ اگر سنی پڑھ نہیں سڳدے، قرآن ہی تہاݙے کول ہے، نبی دا فرمان ہی تہاݙے کول ہے، اللہ دی توحید ہی تہاݙے کول، نبی دا میلاد ہی تہاݙے کول، معراج ہی تہاݙے کول، پڑھݨ والے ہی تہاݙے کول۔ اڄاں ٻئے در تے ونڄݨ دی لوڑ ہے؟ رب اکبر بھیڄا نور انور، رب اکبر بھیڄا نور انور، سب رل مل خوشیاں مناؤ۔ رب دا نبی آیا بݨ کے شفیع، ایندا ناں چم اکھیاں تے لاؤ۔ ساݙا ہاں ٹھردا ہے دل کر۔ رب اکبر بھیڄا نور انور، ٻولو۔ رب اکبر بھیڄا نور انور۔ تے صحیح چھکیا کرو سنو۔ رب اکبر بھیڄا نور انور، سب رل مل خوشیاں مناؤ۔ رب دا نبی آیا بݨ کے شفیع، ایندا ناں چم اکھیاں تے لاؤ۔ ساݙا ہاں ٹھردا ہے دل کردا۔ پہلے پہلے میلاد منایا کہیں ہے؟ ٻولو۔ عربی دا دنیا تے جلوہ ݙکھائے، عرش تے رب سئیں میلاد منائے۔ عربی دا دنیا تے جلوہ ݙکھائے، عرش تے رب سئیں میلاد منائے۔ رب فرمائے خود مسئلہ ݙسائے۔ اللہ راضی تھیوے۔ رب فرمائے خود مسئلہ ݙسائے، ہر سال میلاد مناؤ۔ رب فرمائے خود مسئلہ ݙسائے، ہر سال میلاد مناؤ۔ جیڑھے آ کے پڑھن میلاد نبی دا، عالم اوہے سݙواؤ۔ ساݙا ہاں ٹھردا ہے دل۔ ٹائم نہیں، بھائی میں جلدی نال پڑھدا پیاں۔ 170 دی حدیث، توجہ ہے؟ اللہ راضی تھی، پہلے پہلے میلاد کہیں منائے؟ ٻولو۔ رب سئیں محفل میلاد بݨائی، عرش تے لوئیاں فرشتے سجائی۔ رب سئیں محفل میلاد بݨائی، محفل نوریاں فرشتے سجائی۔ بغض ونڄا کے ادب وچ یار۔ پوری دھرتی تے مشورہ ݙے ݙینا۔ سݨو، رب سئیں محفل میلاد بݨائی۔ ٻولو۔ رب سئیں محفل میلاد بݨائی، محفل نوریاں فرشتے سجائی۔ بغض ونڄا کے ادب وچ یار، بغض ونڄا کے ادب وچ یار، محفل نوں رنگ لاؤ۔ بغض ونڄا کے ادب وچ یار، محفل نوں رنگ لاؤ۔ جیکر میلاد چنڳا نہیں لڳدا، کنڈ دی نسب ݙکھاؤ۔ ساݙا ہاں ٹھردا ہے دل۔ تریجھی فرمائش۔ ڈھلا نعرہ سݨاؤ۔ بڑا مجاہد ہے، حیاتی ہووی تے ساری جماعت جیڑھی میکوں داد پئی ݙیندی ہے نا، سئیں میں بڑا خوش ٻیٹھاں۔ اللہ راضی تھیوے۔ چلو ٻاہروں والے اے تے نہ آکھن گجراتی کوں داد ہی نہیں ملی۔ ذرا چھک کے آکھو نا سبحان اللہ۔ اللہ تہاݙی حیاتی رکھے۔ سݨو، پچھݨ والے پچھدے ڳئے سئیں نبوت کݙݨ واجب تھئی ہے؟ بس وضاحت the time کائنی۔ كنت نبيا وآدم بين الماء والطين۔ سرکار فرمایا، آدم علیہ السلام مٹی تے پاݨی اچ ہن، میں نبوت دا تاج پائی ٻیٹھاں۔ تاجدار گولڑہ بہترین ترجمہ کیتے، بابا بلھے شاہ بہترین کیتے، لیکن ناصر جھنگوی جیڑھا کیتے کمال کر۔ کندے پسارے نہ ہن، آدم دے گارے نہ۔ کندے پسارے نہ ہن، آدم دے گارے نہ ہن، کندے پسارے نہ ہن، آدم دے گارے نہ ہن، انصارے چارے نہ ہن، فلکاں تے تارے نہ ہن، ندی کنارے نہ ہن، کہیں دے سر۔ اللہ راضی۔ میں پڑھدا ساں، میں تے بھراواں ٻیٹھا پڑھدا، اپݨی برادری ٻیٹھا پڑھدا، اپݨے سڄݨاں ٻیٹھا پڑھدا، اپݨی جماعت ٻیٹھا پڑھدا۔ کندے پسارے نہ ہن، آدم دے گارے نہ ہن، کندے پسارے نہ ہن، آدم دے گارے نہ ہن، انصارے چارے نہ ہن، فلکاں تے تارے نہ ہن، ندی کنارے نہ ہن، کائی شے نہ ہئی، ول ہر شے بݨی تے کہیں دا صدقہ۔ ہر شے خدا بݨائی تیرے پیار دا صلہ۔ کن تے کل دی ڳل، کن تے کل دی ڳل، کن وی اڄے نہ۔ دیر کر ݙتی چوہدری مقبول، ذرا وقتی آوݨ ہئی۔ اللہ راضی ہوئے، ساݙے نبی دی پہنچ کے تک، اپروچ کے تک، قرآن کولوں پچھ۔ نبی کوں ݙیکھے، قرآن دے آئینے چ ݙیکھ۔ ٻولو۔ اعلان بے نیاز دا، اللہ دے پاک کلام دی منظر کشی قاری محمد عبدالرحمن نقشبندی گجراتی اپݨے پیر بھائیاں تے سڄݨاں نوں پڑھ کے سݨیندا۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ النبي أولى بالمؤمنين ٹھردے ٻیٹھے ہو۔ النبي أولى بالمؤمنين من أنفسهم۔ سوہݨا، تہاݙی اپروچ کے تک ہے، پہنچ کے تک ہے، رسائی۔ آقا فرمائے، مغرب توں لے کے مشرق، شمال توں لے کے جنوب، تحت توں لے کے فوق، اللہ دی پوری کائنات، اللہ دی ساری مخلوق، خدا دی خدائی، ایویں ٻیٹھا ݙیہدا جیویں ہتھ دی تلی یا لکیر۔ سب بحر و بر دے اندر، ہر خشک و تر دے، زور دا حاجی بلال صحیح ہونا، اللہ سلامت رکھے۔ سب بحر و بر دے اندر، ہر خشک و تر دے اندر، سب بحر و بر دے اندر، ہر خشک و تر دے اندر، شمس و قمر دے اندر، حجر و شجر دے اندر، جنات شر دے، ہر ہنر ہر دے، ہر دے، ہر دے، ہر دے، چمکاں پیا ماردا اے نور مصطفیٰ۔ کون، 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 کون؟ ٹھردے ٻیٹھے وے۔ زور دا آکھو۔ سب بحر و بر دے اندر، ہر خشک و تر دے اندر، شمس و قمر دے اندر، حجر و شجر دے اندر، جنات شر دے، ہر ہنر ہر دے، ہر دے، ہر دے، چمکاں پیا ماردا اے نور مصطفیٰ۔ کون؟ گلشن دے وچ ہوں صدا کیتی وینا، تے بلبل کوں نغمہ سرا کیتی وینا۔ خدا ڄاݨے موقع ملے نہ ملے، حق اپݨا جہاں ہے ادا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔